کیچ ءِ توکا مئے بنیادی مسائل جو ہستاں، سوشل مسائل، سوشو اکنامک جو مخلوق ءَ جو ہستاں، اور جو ڈپارٹمنٹل گوں ہستاں، اسپیشلی مئے بنیادی دو ڈپارٹمنٹس ہیں، health and education. Health and education باز اہمیں ڈپارٹمنٹ ہیں، آیا مخلوق کے ڈائریکٹ زندگیاں گوں اثر دار۔ تعلیم ءَ چہ بغیر مرچاں دنیا ءِ توکا ہچ نیست انت۔ ایشی امپورٹنس ءَ کیچ ءِ عوام ہم بہتر زانت انت کہ مئے کرا 63% لٹریسی ریٹ انت اور مئے ایک باشعوری عوام انت۔ اور ہیلتھ، صحت است انت تو زندگی است انت۔ تو آئی ءَ بھی مئے کیچ ءِ عوام باز ایکٹیو انت اور آئی ءِ امپورٹنس بھی زانت انت۔ نو ڈاؤٹ، ہچ شک نہیں کہ ہیلتھ، ایجوکیشن دوئیں توکا مسئلہ است انت۔ یہ آئیڈیل ڈپارٹمنٹس نیاں کہ ما بگوشاں سجیں مسئلہ حل نہ یا یہ آئیڈیل ڈپارٹمنٹس نہ، اے وڑ نہیں۔ ایشی توکا امپروومنٹ ءِ باز ضرورت ہے اور امپروومنٹ بوان ہے۔ اسپیشلی ما اولی سرا ایجوکیشن سرا گپ جائیں، اے وقتا کیچ ءِ توکا یک مزنیں نمبرے اسکول جو ہستے بند ہیں۔ ایشی توکا مختلف وجوہات ہیں۔ ایشی توکا لہتیں اسکول جو آئی تھی، آنی جاگہاں یا ہما ولیج بوتگاں، ہما ڈیہہ و قصبہ بوتگاں کہ آ ٹوٹل مائیگریشن بوتگ۔ آ نوں اودے یک مردمے ذات نیست، چمیشا اسکول بند ہیں۔ ایشی توکا پدا ما انتظامیہ گوں ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر ءِ مدد ءَ چہ اے کتا کہ آ پوسٹ ءَ ما شفٹ کتا دومی اسکول ءَ، کہ کم از کم دومی اسکول ءِ توکا اگر یک ٹیچر است یا دو جتا یا کہ چھٹیاں روت انت، دومی آئی ءَ کار کنت، تاکہ آ ما ہیومن ریسورس یوٹیلائزیشن بکنیں۔ لہتیں اسکولاں سر شیلٹر نیست انت، لہتیں اسکولاں کہ آنی بلڈنگ نیست انت، آ پی ایس ڈی پی ءِ توکا ریفلیکٹڈ ہیں، پوسٹ ویکنٹس ہیں، اور بعضی اسکولانی پوسٹ ویکنٹ ہیں، اور بعضی انو پوسٹ ہی اسکولانی فل بیتیں تھرو ایس پی کے۔ انو ما ڈسٹرکٹ ریکروٹمنٹ کمیٹی ءِ توکا اشانی آخری فائنل اسٹیج ءَ، اشانی ویریفیکیشن چلگا ہیں۔ رزلٹ آلریڈی اتکا، سلیکٹڈ کینڈیڈیٹس ءِ اور شارٹ لسٹڈ، ما تنا آئی ءِ ویریفیکیشن کنگا، آئی ءِ بعد انشاءاللہ کہ پروسیس جلد از جلد کمپلیٹ بیتی، گڑا اے پوسٹ فل بنتی۔ اور نوں من کیچ ءِ عوام ءَ حال دیگ لوٹی کہ باندا پوشت کہ نوکیں ایڈورٹائزمنٹ پورے بلوچستان ءَ پیدا کہ سی ایم بلوچستان میر سرفراز بگٹی صاحب ءِ حکم ءَ چہ کہ تمام باقی جو پوسٹ بچتگاں، آیاں بھی جلد از جلد ایٹ وار فوٹنگ آیاں بھی ایجوکیشن ما فل کنگا، تاکہ ایجوکیشن ءِ جو پوسٹانی کمی ہے اور تمام اسکولز نان فنکشنل تو فنکشنل با، لیکن باقی اسکول توکا جو کمی ہستے آ بھی پورا بہ بی۔ فار ایگزامپل، ایک مڈل اسکول ءِ توکا 10 ٹیچر ءِ ضرورت ہیں، انو چار خالی، شش وانینگ ءَ، اسٹوڈنٹ سک باز ہیں، تو اے کمی بھی پورا بیتی انشاءاللہ تعالیٰ within short limit of time at war footing complete بیتی۔ ما ڈسٹرکٹ انتظامیہ پنچ گرلز اسکول فنکشنل کتا اور پرائیویٹلی یعنی کانٹریکٹ بیس ءَ ما وتی مدد ءَ آیانی ٹیچر ہائر کتگاں۔ انو ریسنٹلی دگہ ما ہشت ٹیچر ہائر کنگا اور آئی توکا چار کپکپار ءِ مڈل اسکول ءِ واسطہ ہیں، دو میر آباد ءِ مڈل اسکول ءِ واسطہ ہیں اور دو زرے کورے اسکول ءِ واسطہ ہیں۔ اے ہشت ٹیچر چہ تقریباً ایشانی اے اسکول ءِ اسٹرینتھ سک باز ہیں اور اسٹوڈنٹس بار بار پیداکاں، پریزنٹ بواناں، وانگ لوٹاں۔ تو اے انشاءاللہ تعالیٰ ایشانی کمی پورا بی۔ من گوشی ایشانی اے کمی پورا بوگا بعد سجے مسائل حل بواں۔ باقی اسکولانی طرف ما ریکویسٹ ہوتا کہ مئے کرا بھی کمی ہستی، مئے کرا بھی کمی ہستی۔ آیانی ما چارگا کہ ہمیں ایس پی کے توکا پورا بواں اور لہتیں ہمیں ایڈورٹائزمنٹ بعد پورا بواں۔ اگر انگتا لہتیں بہ بچی، اے دوئیں کارا بوگا بعد ما انگتا پدا ورا پرائیویٹلی ٹیچر انشاءاللہ تعالیٰ ما کوشش کنیں ہائر بکنیں، وتی مدد آپ ءِ تحت مخلوق کی مدد ءَ چی اور انشاءاللہ کمیاں پورا کنیں۔ سیکنڈلی، اسکول انفراسٹرکچر ءِ گپیں یا چیزے گپیں، ادا انوں مئے پی ایس ڈی پی توکا پروجیکٹس ہستاں کہ تربت ءِ بازیں 14 15 اسکول توکا کار چلگائیں۔ ایشاں ما ٹھیکیدار ءَ گوشتگ کہ ایکسپیڈائٹ بکن، وار فوٹنگز آں، ایشانی باؤنڈری وال آں، ایشی توکا کلاسز آں، ایشی توکا چیز آں، اے بھی انشاءاللہ تعالیٰ جلد از جلد کمپلیٹ بیت۔ باقی جو فیسلٹیز ءِ گپیں، آئے بغائے ڈسٹرکٹ ایجوکیشن انوں ما تمپ ءَ را لہتیں اسٹوڈنٹس آناں، غریب اسٹوڈنٹس بوتگاں، through of the D D O female آئینا ما داتا کیش کہ آئینی وردی و بیگ یا کتاب یا چیز بھی، ہر چیز کمی ہستی تاکہ اسٹوڈنٹس پورا بہ بی، تاکہ اسٹوڈنٹس پہ فائنانس ءِ کمی ءَ چی وتی اسکول ءَ الم دنت۔ باقی جہاں تک ہیلتھ ءِ گپ انت، ہیلتھ ءِ توکا ما ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ڈائلسس سینٹر ءَ سپورٹ کنگ ءَ ایں، جو ٹیچنگ ہاسپٹل ءَ ہست انت، اور باقی جو اشانی ہیلتھ ڈی ایچ او مارا ایک اسٹیمیٹ بنا کے داتا، لہتیں جاگہانی توکا سولر ضرورت ہے، آر ایچ سی توکا، لہتیں جاگہانی توکا پنکھا ضرورت ہے، لہتیں جاگہانی توکا دگہ مسنگ فیسلٹی ضرورت ہے، آئی بھی ما پورا کنگا۔ اور ہیلتھ ڈپارٹمنٹ ءِ گوما بھی مئے گپ چلگا کہ مارا کانٹریکٹ بیس ءَ الاؤ بہ بی، اور انشاءاللہ تعالیٰ جلدی، انو الاؤ کتا چیف سیکرٹری صاحب اور سی ایم صاحب، انشاءاللہ تعالیٰ جلد از جلد اے بھرتی بھی پورا بنتی۔ اور انشاءاللہ انسٹرکشن ہمارا برزا چہ کانتی اور جو ہیلتھ ءِ توکا باقی جو ایم اوز یا ایل ایم او ہے یا پیرامیڈکس کی کمی، انشاءاللہ تعالیٰ ابھی جلد از جلد پورا بی۔ باقی مارا عوام ءِ ساتھ ضرورت ہے کہ ہر جگہ ہیلتھ، اسپیشلی ہیلتھ اینڈ ایجوکیشن، ہر جگہ کہ مسئلہ چیزی ہستی، آ مارا پراپرلی I high light بکنتی اور مارا پراپرلی بگوشی کہ ای مسئلہ ہے اور مسئلہ چی رندے، تاکہ ما یہ نا آئی نشاندہی بکنیں اور یہ حل طرف برویں۔ باقی بچے ایبسنٹ اسٹاف چیزے آئینی خلافا بھی دوئیں ڈپارٹمنٹ ءِ توکا وار فوٹنگز ءِ ایکشن بوانے اور ایبسنٹیزم ءَ ما پروونشل گورنمنٹ اور سی ایم صاحب ءِ طرف مئے دے کرا انسٹرکشنز ہیں کہ ہچ وڑا برداشت کنگی، چاہے کجام بھی ڈپارٹمنٹ بہ بی، چاہے فورس بہ بی، یونیفارم ڈپارٹمنٹ بہ بی یا نان یونیفارم ڈپارٹمنٹ بہ بی، آئی خلاف بھی وار فوٹنگز ایکشن بوانے کہ ہما یونین کونسل چہ بھرتی بنتے، پدا وہ ڈیوٹی لگ جنتے۔ منا کیچ ءِ عوام ءِ گوما اور ہمیں ایبسنٹ، ہمیں عوام ءِ گوما ہمیں اپیل ہے کہ اے مارا ہائی لائٹ بکن، ہما جا کہ ڈیوٹی نہ بوگا، ما وا وزٹس کنگا، لائن ڈپارٹمنٹ وزٹس کنگا، ایجوکیشن کے جو مئے ایڈمنسٹریشن ہے، آ بھی وزٹ کنگا، health administration, D H O, deputy D H O اور باقی نمائندہ آئی وزٹس کنگا اور مارا ایبسنٹیزم رپورٹ بوگا اور اشانی خلاف ما ایکشن زورانا۔ لہتیں ما ڈسمسل ءِ واسطہ لکھتا، لہتیں ڈاکٹرز ہیلتھ ڈپارٹمنٹ ءَ سسپینڈ کتا، یعنی انکوائری بھی لانچ کتا، اور اسی طرح same goes for the education department۔ باقی جو ڈیولپمنٹ ءِ کار ہیں، آ کمشنر مکران داؤد خلجی صاحب ءَ اسپیڈ اپ کنائینتا سٹی پروجیکٹ آرا، اور باقی پروجیکٹ ساری سرا، بلیدہ ٹاؤن پروجیکٹ بہ بی یا دگہ ادا جو پی ڈی کمشنر صاحب ہیں یا دومی لائن ڈپارٹمنٹس ہیں، ایشانی منتھلی میٹنگز کمشنر آفس ءَ بوگے اور کمشنر ءِ سربراہی ءَ ای اسپیڈ اپ بوتگاں کار اور مزید آیا اسپیڈ اپ کناں۔ لہتیں کار ما شما سرپداں کہ سیکیورٹی ءِ وجہ تو رکتگاں، لیکن آیا نا ما نہ رکتگاں بلکہ سلو بوتگاں، آیا بھی ما اسپیڈ اپ کنائینتا، آیانی سیکیورٹی تقریباً ما وتی پورا کنائینتا۔ باقی عوام ءِ مئے طرف ءَ دفتر اوپن بوتگاں، کس مردم، اے وڑیں مردمے نہیں کہ بگوشی ما اتکگوں۔ ہاں، ما سیٹ ءِ سرا نہ بوتگوں، ما دگہ جاگہ ءَ دگہ دفتر ءِ میٹنگ ءَ شتگوں، آ دگہ گپے۔ بلے اے وڑیں عوام ءَ نہ گوشی کہ ما مس بوتگ اور منی گوما ملاقات ڈی سی ءَ نہ کتا۔ اے وڑ بوت کن کہ کدی کدی لیٹ بی کہ مئے کرا دومی آفیسرز کاں، آیانی میٹنگ چلگا بی، لا اینڈ آرڈر ءِ، ہیلتھ ءِ، ایجوکیشن ءِ، نارکوٹکس ءِ سرا، باقی چیزانی سرا میٹنگ چلگا بی، آئی ءَ اے وڑ بوت کن کہ ڈیلے بی، لیکن ما مغرب ءَ تک کہ من جند نشتا، مغرب ءَ تک کہ ہر ایک ملاقات اتکا، ما ملاقات کتا اور آئی ءِ ہمچو مسائل حل کنگ ءِ کوشش کتا، آئی ءَ حل کتا داتا۔ ریونیو مسائل استاں، زمین ءِ مسائل بوتگاں، مھلوک ءِ مئے کرا اتکگاں، ما حل کتگاں داتگاں۔ باقی آئے بگائے ہر چیز ءِ مسئلہ بوتا، ما حل کتا داتا۔ باقی مئے کیچ ءِ توکا یک بلائیں دگہ ایشو استیں، آ ڈرگ پیڈلرز آنی، نشئی آنی، اور مئے کیچ ءِ عوام جو کہ انچو باشعوری عوام ایں، ما یہ را ہمیں اپیل ءَ کئیں، شما اے ڈرگز ءَ چی، اے ہمینچو جو ڈرگز ہستیں، نشہ ہستاں، ایشاں چہ شما دور بہ بئے۔ اور ما انشاءاللہ تعالیٰ مئے نارکوٹکس کمیٹی ءِ میٹنگ بوتا ریسنٹلی، اور آئی توکا ما ہمیں انشاءاللہ اویئرنس پروگرام اسکولز آنی توکا اویئرنس واک چلائنا اور ایشی خلاف ایکشن زورگ بھی شروع بوتا۔ بلیدہ ما ڈرگ پیڈلرز اریسٹ کتگاں اور ما دشتا بھی اریسٹ کتگاں، سٹی ایریا بھی ما اریسٹ کتگاں اور عوام ءِ گوما اپیل ایں، عوام ءِ گوما ٹرسٹ بکاں اور منی سرا، منی آفیسرز آنی سرا، ایس پی کیچ ءِ سرا، اسسٹنٹ کمشنر کیچ ءِ تربت ءِ سرا یا باقی اسسٹنٹ کمشنر جو ہستاں، آیاں وتی پرسنل نمبر چہ میسج بکنتیں کہ ادا ڈرگس فلانا فلانا بہا کنگ ءَ ایں۔ ما انشاءاللہ تعالیٰ آئی نمبر ءَ ڈسکلوز نہ کناں کسی گوما اور انشاءاللہ تعالیٰ آئی سرا ایکشن بھی زوراں۔ اور اے بلائیں یک وبائے جو مئے یوتھ ءَ را خراب کنگ ءَ ایں۔ منا ہمے یوتھ ءِ گوما اور ایشانی پیرنٹس آنی گوما اور اے محلہ ءِ توکا مردمانی گوما اپیل ایں کہ ہما محلہ ءَ اے چیز بہا بوگ ءَ، ہما وارڈ ءَ، ہما یو سیز ءَ بہا بوگ ءَ، شما کائنڈلی مارا انفارم بکنے۔ پدا مئے کارے کہ ما انشاءاللہ تعالیٰ شما ایکشن زوراں اور آئی خلافا کاروائی کناں و پیش داراں۔ دگہ ما کیچ ءِ عوام ءِ گوما ہمے اپیل کئیں کہ شما اے ڈرگز ءِ خلاف ءَ وت بھی درائے، مئے کرا بیائے۔ انچو باقی مسائل کرا مئے واسطہ کانت ایں، ایشی واسطہ بھی مئے کرا اتکگ لہتیں مردم، ما آیانی اپریشیٹ کئیں، آیانی گوشگ ءِ سرا ما ایکشن بھی زرتا۔ لیکن ما گوشیں مزید کاروائی ایشی توکا انشاءاللہ تعالی ما کاراں اور مزید شما پوائنٹس مارا آئیڈینٹیفائی کنے، ما اے وڑے ہچ جاگہ نبی کہ آیا حالت بھی دیا آیانی خلاف ایکشن مزور۔ باقی انوں عوام ءِ گوما ما دگہ اپیلے کنگ لوٹیں، اسپیشلی اے اکتوبر و نومبر ءَ کہ مئے ڈینگی ءِ وبا پھیلگ ءِ پدا امکان ہستیں۔ تو ما ڈینگی اویئرنیس پروگرام، مئے ڈینگی ءِ سرا منی انوں میٹنگ بوتا ہیلتھ ڈپارٹمنٹ ءِ گوما، اور ما ایڈوانس اش گوما میٹنگ کتا ہیلتھ ڈپارٹمنٹ ءِ گوما اور ایشی ٹاسکنگ کتا۔ شمئے عوام ءِ گوما اپیل ایں کہ وتی ٹینکیاں، وتی ہرچ اوپن جو چیز ہستیں، واش روم ءِ توکا یا شمئے اوپن ٹینکیز ہستاں، آیاں ڈانپین ءِ خودی گوما ما نیٹ پرووائیڈ کتگاں۔ ہیلتھ ڈپارٹمنٹ ءَ پی ڈی ایم اے تھرو ما شن سجیں عوام ءِ توکا ساری ءَ بھی، سال اسٹارٹ ءَ بھی ما اشاں نیٹ پرووائیڈ کتا، لہذا شما وتی احتیاط ءَ بکنے اور آپ ءَ ہما جاگہ آپ شما سمجھے کہ سروس اسٹیشن یا دگہ محلے شمئے صافیں آپ جمع ایں، شما مارا اطلاع بدیے، ما میونسپل کمیٹی را، کارپوریشن ءَ اطلاع دینتی تاکہ آ بیانتی آئی ءَ سک بکناں، صفائی بکناں، تاکہ اے وبا ما کاؤنٹر بکناں۔ دگہ یک مسئلے ہستیں ہیلتھ ءِ حوالہ پولیو ءِ۔ مئے پولیو ءِ ما کیچ ءَ گوشگ لوٹیں کہ مئے انوائرمنٹل سیمپل ءِ پازیٹیو ایں، جو کہ یک بلائیں خرابیں گپے۔ پازیٹیو انوائرمنٹل سیمپل ءِ گپ ایش ایں کہ دگہ جاگہ چہ وائرس ٹریول کتا اور مئے انوائرمنٹل توکا اتکا اور تنگہ تک زندگی۔ تو ایشی را موقع لوٹی کہ کجام جاگہ کہ پولیو ورگ مہ بوگا ایں یا صحیح شما نواریں تو وتی چکانا آئی ءَ ہمودا اٹیک کنت۔ تو مارا کیچ ءِ عوام ءِ گوما یک تعلیمی باشعوری عوام، لبرل عوام ءَ ہمے اپیل ایں کہ پولیو ورکرز آنی گوما شما کمپلیٹ تعاون بکنے۔ اسپیشلی ما پرائیویٹ اسکولز آناں انسٹرکشن دیگا آں ڈپٹی کمشنر کہ بار بار مئے پولیو ءِ مردم رواں، اے گوشاں شمارا لیٹرے گون نہیں، شمارا نو لیٹرے بیار نو ما الاؤ کناں۔ پدا ما اش لیٹر دیاں، اے نو الاؤ باں۔ منا اسکول، پرائیویٹ اسکول ما انسٹرکشنز دیگا آں تھرو پریس کلب ءِ، تھرو ہمے سوشل میڈیا کہ شما مئے پولیو ورکرز ءَ بل ایں from the start of the campaign۔ آیا پولیو مشین گون ایں، وتی کٹ گون ایں، اور آ پولیو وارینگ لوٹی، شما اشاں کوآپریٹ بکنے، اشاں بل ایں کہ اشاں میکسیمم مئے ٹارگٹ مئے پورا بہ بی اور مئے میکسیمم گونڈو ویکسینیٹ بہ بنت۔ تو کیچ ءِ عوام ءَ من اپیل ایں کہ کسی چک، اگر کسی چک انشاءاللہ تعالی منا نہ لگی کہ مس بوتا، اگر تہ مس استی تو مئے جو پرماننٹ سینٹرز ہستاں ہیلتھ ءِ، تو آیانی کرا بیاں وتی چکا را پولیو بواریں۔ اور نوں مئے اکتوبر ءَ دگہ نیکسٹ منتھ دگہ کمپین پیداک ایں، ایشی توکا بھی بھرپور حصہ بزوراں، چہ کہ انوائرمنٹل سیمپل پازیٹیو ایں، اور ایشی توکا بھرپور حصہ بزوراں اور ایشی توکا مئے ساتھ ءَ بدیاں تاکہ ما انوائرمنٹل سیمپل ءَ نیگیٹو بکنیں اور مکران ءَ چہ سیمپل ءَ بکشیں وائرس ءَ۔ باقی شمئے ہرچ مسائل بھی عوام، مئے دفتر ہر وقت پچیں۔ ما ہر وقت منی اسسٹنٹ کمشنر، تحصیلدار اور مئے لائن ڈپارٹمنٹس ءِ خلاف شما شکایت چیزی ہستیں، شما اتک کنے، ما گوشت کنے اور دگہ پروجیکٹ ءِ توکا کمی چیزی بوگا ایں، آیاں ما اسسٹنٹ کمشنرز موا وزٹس کنانو، آیانی خلاف بھی میں لکھتا کہ کوالٹی تر کمپرومائز بہ بی، یہ چیز شر بہ۔ باقی میڈیا جو پریس کلب ایں، شمئے ما ہر وقت مشکور آں اور شما مئے چم و شما مئے زبان ایں، شما چیزاں مارا ہائی لائٹ بکنے، مارا بدیے گوں، کہ شمئے ایکسس بھی پبلک ءِ توکا ہستیں اور شما وہ بھی ہر جگہ چکر ایں، لوکل مردم ایں اور شما ایشوز بھی مارا گوشت کنے کہ پبلک ءِ فلاں انٹریکشن ایں، یک پلر ایں، شما بھی اسٹریٹ ایں۔ تو شمئے کرا کانتی اور مئے کہ شمئے رابطہ اللہ شکر ایں، باز شریں وڑے ہستیں اور شمئے مزید بہتر کنگی ایں کہ تاکہ ما کیچ ءِ عوام ءِ خدمت بکناں۔ ما شمئے پدا بھی مشکور آں، پریزیڈنٹ صاحب ایں اور شمئے کابینہ ایں اور پریس کلب اور صحافیانی تمام جرنلسٹ، تربت ءِ جرنلسٹ ہستاں، آیانی کہ آئے مارا ٹائم داتا، منا لوٹائینتا تاکہ ما کیچ ءِ عوام ءِ گوما یک مئے انٹریکشن بھی بی۔ اور یہ پازیٹیو کارے اور ما اشی اپریشیٹ کریں۔ Thank you so much. اچھا سر، تو گپ جنگ ءَ ات پولیو والا۔ پولیو مہم کہ ساری ءَ بوتا، آئی ءَ اخبار ءَ، ٹی وی ءَ ایڈ دیگ بوتا۔ یک شریں وڑے ءَ آئی ءَ را ایڈورٹائز کنگ بوتا، حتیٰ کہ علاقہ توکا وارڈ وائز بوتا، مسیتانی توکا بھی دوا اعلان۔